والف مبروك. وهي العم ابو بشار نجي. الحمد لله، الله يوفقك استاذ، الله يوفقك، الحمد لله من اول مرة. من اول مرة اليوم. والله. اليوم قديش تاريخ اليوم؟ طلع لي. اليوم 14/10 اليوم. 2024. اليوم 14/10/2024. هاي نجحنا. الحمد. شرفك، شلون الامتحان؟ الله يوفقك يا استاذ، الله يوفقك، اقسم بالله، اقسم بالله معروف ما انسى لك اياه بالحياة. خلي لي أقسم قلبك بالله. يا رب. والله الحمد أنا لله. اول الطيبين. شيء خلصت من اول مرة. الحمد اخرى لله. الثانية فعلا التزمت بنصائحك وفعلا هاي النتيجة. الحمد لله. اقسم بالله التزمت بنصائحك وهاي النتيجة. عنده شوية عند لاخر درس، لقبل ب5 دقائق من الامتحان عم معاند معاند. معاند. معاند، اخر شيء قلت وقلت أمشي. بالاخير قلت له اذا بدك تعمل مثل ما انت اللي براسك ما راح ننجح، اعمل اللي براسي والله راح ننجح ان شاء الله. الحمد لله. ونجحنا. الحمد. وايش طلعنا بالفحص؟ تذكرت وين؟ نفس اخذك على نفس والله السيارة الحمراء اللي قلت لك عليها. والله قلت لي على السيارة الحمراء راح يصفك، صفني عليها. قال لي انا ما بعرف الالوان، يعني بجوز يعطيني لون ما بعرفه. قلت له الالوان معروفه، يعني الاحمر والاسود والكذا. قلت يعني لك ما اعرف غير اللون الاحمر واللون الاصفر على نوع الدخان. عم ايش طلع اللون؟ احمر. طلع اللون والله. أحمر. روت احمر، يا الله خلصت. الحمد لله رب العالمين. يا الحمد لله. الحمد لله رب العالمين. هيك كلمة اخيرة للناس اللي عم بتقول الواحد ما يا ينجح شباب ويحكون. انصح نصيحة لوجه الله تعالى، الكلمة الاخيرة: اول شيء احفظ البرنامج النظري كامل والتزم مع تعليمات المدرب، وشلون يقول لك نفذ، اعمل حالك انك ما تعرف شيء سواقه. اللي يقول انا اسوق وكذا هاي شغله فاضية، يلتزم بالتعليمات اسمع كلام الأستاذ. لان التعليمات هي راح تجيك بالفحص. صحيح. واقسم بالله صرنا استاذي، اقسم بالله، الحمد لله. وشلون طلع لك اليوم ابو البسكليت؟ إيه، مين تابع الفيديو؟ نفس مين العمل. تابع فيديوين تبع البسكليتات تابعوه؟ بس شلون دوبلت البسكليت؟ ظليت مهدي لانه صحيح. هذه ما صحيح. ضلينا ماشيين تقريبا وراه 3 دقائق، وبعدين ايش عملنا؟ ظليت لما وسع الطريق، اخذت عنه متر ونص وطلعت عنه. يا عين عليك. اي والله. كلمة أخيرة لكل الناس اللي قلت لي قالت لك إنه أنت بتنافق، إيش تقول؟ ايه، بناس قالت لي يا اخي انت قاعد حيل تزود وتنافق وكذا وهاي. واحد لما بيحكي الحقيقة ما بينافق. قلت له حجي اني والله العظيم حتى هو ما يدري بالكلام اللي سولفت له اياه. لما واحد بيحكي كلمة الحق بالغياب سالي الموجود، حكي كلام الحق واللي شفته بعيني يا اخي. ما شفته بيكون عم بعيني. ينافق، استاذ سالم ما قصر معانا خالص ولا يقصر مع حدا يا اخي. ليش طيب هالناس ايش دانا تضرب بظهره؟ بس يا الله. سبحان الله، احنا دائما الاشجار المثمرة نقوم نضرب بيها بالحجر. الحمد لله رب العالمين، ألف مبروك، بتمنى لك كل التوفيق. شكرا يا إيه. استاذ سالم، اريد احب راسك. خلي لي قلبك. يلا دعواتكم وباركوا له، الكل يبارك له. إن شاء الكل الله يبارك له. التوفيق للجميع. وجكر وجكر، وهي ولجعنا ومن اول مرة، وانتم روحوا وارسبوا وعيدوا. اللي بده يجي ينجح من اول مرة يجي لعندي، واللي بده يفشل ويرسب ويعيد بيجي الامتحان معه، كذا مرة بيجي معه. يروح لعند غيري. اريد وشيل. اريد الحق ابشر ابو شهد، اهم شيء ابو شهد. يلا ابو شهد كمان صديقه عمل عندي شهادته كمان من شي سنتين. إيه الحمد والله لله اريد رب العالمين. ابشر، اريد ابشر. يلا هلا بنبشر ان شاء الله. يلا. السلام عليكم.